السلام عليكم، مرحبا بكم في حلقة جديدة من سلسلة اكتشف شغفك أن تميز. Discover your passion أن تميز. هذه الحلقة بزاف رائعة جدا. علاش؟ باسكو أي واحد راهو كسوسوا يقرا المجال هذايا، تكونوا قريتوه في التيتر، كسوسوا راهو يقرا في هذا المجال في لي زيكول دو كوميرس ولا في الجامعة ولا يدير دي فورماسيون ولا يخدم في هذا المجال ولا حتى أنه يخدم في أي مجال كان، طب، هندسة، أي حاجة ويخدم فيها، يسحق والعمل تاعو ولا جزء مهم جدا منه الماركتينغ، سورتو لو ماركتينغ ديجيتال. تما هاد الدومين راهو طاغي في اي بلد كان، في اي بلد كان في العالم. دونك حبيت نخصص لكم هاد الحلقه في هاد المجال مع شخص رائع جدا اللي عندها خبره في هاد المجال اون فريلانس، وتاني يعني خدمت كسالاريي في المجال، ثم راهي تخدم دوكا اون فريلانس، وعندها فريمون دي كليون من كي يقول لكم انا ما شاء الله عليها ناجحه، الله يبارك عليها وربي يحفظها وندعو لها بالخير لانها شاركت معنا المعلومات اللي تعرفهم. دونك كي نقول لكم باللي ناجحه في نظري، متى ناجحه ما شاء الله عليها، تخدم مع دي كليون في الدومين دوتيلري، تخدم مع تسمى زبائن في العمل تاع الفندقه، في الريستوراسيون، في لي انستيتوت بوتي، تخدم في مختلف المجالات. تسمى في مختلف المجالات خدمت لهم ماركتينغ ديجيتال، تخدم لهم تسمى الخطه التسويقيه، تصور لهم، دير كلش. دونك جبت لكم انسانه رائعه جدا، تستفادوا منها باذن الله، كسوسوا في لا فيديو هذه ولا تاني ابونيوها سور انستغرام. نخلي لكم لو كونت تاعها في لا بواد دو ديسكريبسيون باش تلقاو معلومات اكثر عليها، باسكو صح تستاهل انه تتبعوها وتشجعوها تاني على المحتوى تاعها. نروحوا دوكا نخليكم مع الحلقة تاع اليوم. السلام عليكم، مرحبا بكم في حلقة جديدة من سلسلة اكتشف شغفك أن تميز. وحلقتنا اليوم جد مميزة، سوجي مميز والضيف مميز جدا. حلقتنا اليوم في مجال اللي بزاف يهتموا به في أي مجال كانوا يقراوه ولا يخدموا فيه ولا حتى إذا يقراو المجال بحد ذاته. حلقة تاع اليوم مع كونسلتانت ماركتينغ ديجيتال، مستشارة في التسويق الإلكتروني. وما جبت لكمش أي شخص في هذا المجال بس كاينه بزاف، جبت لكم من أفضل الأشخاص في عيني في هذا المجال. أيوة معنا اليوم إكرام بوغالم. شوفوا عندي شحال وانا حايبه ندير معها، يا لو كان بودكاست يا لو كان اي حاجه، باسكو شخص رائع جدا وحتقدروا ماشي غير تستفادوا منه. انا دوكا مازال ما نصور الحلقه وراني دايتها كلي راني نشوف انا الحلقه كلي انا حنستفاد منها، باسكو انا نقرا في المجال هذا اللي انا نقرا، مام هي قرات فيه، دوك نتعرفوا عليها اكثر. نخليها هي تبريزونتي روحها. عسلامة منال، merci beaucoup pour l'invitation. C'est tout à mon honneur اللي راني متواجدة معك اليوم. شكرا لك قبلتي. avec plaisir. Je ne pouvais pas rater ça. Donc معكم إكرام بوغالم، مستشارة في التسويق الإلكتروني، واليوم راح نشاركوا مع بعضنا الخبرة تاعي المتواضعة. يعني ماشي بزاف متواضعة، يعني عندك خبرة ما شاء الله. كل يوم نتعلموا، كل يوم نزيدوا في لو دومين هذايا. كما يقول لك on doit être assoiffé، متجوعين باش نتعلموا أكثر وأكثر. أنا خريجة مدرسة الدراسات العليا للتجارة. راح نهضروا باغ لا سويت على tous les détails اللي تعلمناهم في l'école و comment les adapter في le monde professionnel et voilà. شكرا لك. وبون ما تسمعيش كي قالت خبره متواضعه باسكو عندها ما شاء الله تعاملت مع دي كليون كبار و طونك ما وثقوا فيها، دونك ماهيش متواضعه جدا. الخبره تاعك يعيشك. ميرسي بوكو منال. دونك اون فا باسي اون جورني انصامبل، نسيو نديروا مقتطفات على كيفاه نخدموا، لي زوتي اللي رانا نستعملوهم، لي كونساي اللي نقدروا ندوهم لي جون pour avancer في le domaine et surtout des gens passionnés, parce que انا نمشي بان برينسيپ لو كان ما تكونيش passionné في le domaine tu peux pas avancer. donc voilà. سي فري. شكرا إكرام. العفو. ميرسي منال. إكرام شفنا بزاف في هذا الدومين، كاين في الماركتينغ ديجيتال دوكا ولا دومين بزاف معروف، بزاف ناس يخدموا فيه وبزاف يخدموا فيه بلا دراسات. وانتي طونك عندك اكسبيريونس في الدراسه في مدرسه عليا في هذا المجال في الجزائر، اسك تبان لك انه هذا المجال لازم يقراوه ولا نو؟ وانتي واش استفدتي من المدرسه العليا للدراسات العليا التجاريه HEC ألجي كي حتي تخدمي في المجال التطبيق تاعو؟ هو على لو دومين نقدروا نكونوا قريناه كيما نقدروا نكونوا تعلمناه. دونك يا بوكو دو جون يفون دي ايتود باه يخدموها في لو دومين دو ماركتينغ ديجيتال، لي ميتي دو ديجيتال اللي راهم بزاف
d'ailleurs من بعد on va aborder les points تاع la distinction بين les métiers parce que يتشابهوا بزاف صح où les gens ils font pas beaucoup de différence بيناتهم وكاين اللي يتعلموه mais toujours est-il c'est bien de se former avant de se lancer يعني لازم يكون عندك le minimum تاع knowledge باش تدخل في هذا الدومين. المدرسه العليا للتجاره certes علمتنا des bases comme la comptabilité, l'économie, la gestion, le marketing اللي كانت ma spécialité de base. Le marketing classique حنا قريناه beaucoup plus في HEC et les bases يبقاو هما le marketing تاع Kotler adapté le digital. Ce qui est bien, c'est qu'on s'est approfondi le côté avec comportement du consommateur, les 4P تاعنا. حنايا on va faire une projection le digital. mais تسقطوا كامل واش كنتو تاع انت درتي سبيسياليتي ماركتينغ ولا ماركتينغ ديجيتال؟ Non, marketing, on n'avait pas de spécialité le digital. صح. Donc on a fait le marketing classique. تما تعلمتي لي برانسيب ومن بعد انت ادابتيتيهم وسقطتيهم على الديجيتال. Exactement. Adaptيتهم وسقطتهم mais قريت عليهم. En même temps, je me suis formée. J'ai fait des formations في Meta, Facebook Blueprint, les principes les bases de Google et du coup c'est à travers les formations que j'ai pu acquérir les compétences que ما كنتش نعرفهم من قبل. Parce que certes le concept du marketing c'est le même mais la façon de faire diffère. Donc عليها ننصح الشباب اللي راح يدخلوا في هذا الدومين انه يتفورماو. كاين بزاف دي زوتي لازم يتعلموهم باه يسهلوا لهم الخدمه. كاين بزاف دي تولز هكا اللي راح يقدروا بهم يديفلوبيو راح توريهم لنا bien sûr avec plaisir parce qu'en fait partager moi je pars du principe وين العلم يتبارطاجا plus partager plus ربي يزيد يرزقك وتحلي بيبان الناس سي فري تحلي بيبان الناس ربي يزيد يحلك سبحان الله faut partir de ce principe. دونك انت حبيت نعاود نولي للسؤال تاع واش استفدتي زعما نقولوا حاجه مباشره من الماركتينغ ديجيتال من الماركتينغ اللي قريتيها لا فورماسيون اللي قريتيها في HEC في العمل تاعك كي بديتي تخدمي زعما حاجه بالك قعدت لك في راسك زعما كي كنتي تخدمي تفكرتي قلتي هذه قريتها هنا. Franchement HEC تخليك tu construis une certaine personnalité entrepreneuriale. D'accord. À travers les événements اللي كنا نديروهم à travers l'esprit d'équipe اللي كان عندنا. كنتي في الكلوب سيانتيفيك؟ Oui, alumni. D'accord. Le club alumni et tout. Après كي تخرجي من le pôle universitaire تاع قليعة d'une façon générale عندنا واحد l'esprit assez open la découverte تاع le monde entrepreneurial. Mais par contre le défaut اللي كان avec l'école enfin le pôle en général c'est que ما نعطوناش certains métiers. نعطونا le monde نتاع les multinationales تاع les grandes entreprises mais ما نعطوناش le côté agence le côté freelance ça manque في la découverte تاعنا et ما تحلوش عيننا على هاد لي دومين اللي كانوا hyper passionnants وكنا قاعدين نتعلموا منهم بزاف حوايج. صح تحسي انه 5 سنين قريتيهم بصح ما ديتيش فيهم واش كنتي لازم تدي. Exactement, je me cherchais en quelque sorte certes كنت une passionnée je le suis toujours du marketing بصح لقيت الشغف تاعي في الماركتينغ ديجيتال. Donc تعلمت من HEC les grandes bases c'est une très bonne école يعني tu te formes بها في les métiers هذو اللي كنا نهضروا عليهم la comptabilité les statistiques la gestion et ainsi de suite. Mais quand j'ai fait la spécialité marketing j'ai eu les bases تاع le marketing classique de Kotler et de ça c'est très important on a très très bien fait. Mais après كي خرجت et j'ai fait des agences de marketing et d'influence j'ai appris بلي نحب beaucoup plus le monde du digital que le marketing classique et stratégique et voilà. D'accord. معليش تقولي لنا شنو هما لي فورماسيون اللي درتيهم خارج HEC Alger وين درتيهم شنو الحاجات اسكينا دي فورماسيون غراتويت اللي يكونوا بايونت ثاني باش ليتوديون ولا ميم اللي خرج ريسامون دي زيكول ولا ميم يقرا في لافاك في اي مجال كان كيفاش يقدر يزيد يطور من نفسه في هذا المجال بدي فورماسيون. Exactement. Donc les formations اللي درتهم واستفدت منهم moi j'aime bien aller la source directement au lieu نروح نتفورما عند X ولا Y formateur je préfère نهزهم من المصدر. Donc par exemple il y a واحد la formation اللي تقدر تعاون بزاف لي جون اللي حابين يبداو في الماركتينغ ديجيتال اللي هي les principes fondamentaux du marketing digital تاع جوجل. هي صح طويله mais راح تعلمهم الريفلكس
كيف يخدموا en termes marketing digital ماشي classique. Et ça c'est très important pour les personnes qui veulent se lancer. كاين ثاني في فيسبوك وهي مجانيه 100%. très bien. Après فيها d'autres thématiques plus يكونوا les thématiques différentes اللي راكي حابه تابورديهم وتعلميهم tu vas certainement payer des sommes symboliques. Mais je préfère payer هذيك la somme في Google, je suis certifiée Google plutôt que نروح نتعلم من عند واحد بالك اللي n'est pas assez compétent dans le domaine. D'accord. Je ne dis pas que mais quand des formateurs, Bien il y a des formateurs assez compétents. Cela dit, c'est toujours bien انك تتعلمي من l'expérience تاعك انت واش استفدتي هذه هي انت استفدتي من هذه انا selon moi c'était assez est-ce que كنتي ديريها en même temps كي كنتي تقراي exactement كانت c'était في l'année تاع le fin de cycle تاعي كنت نقرا و en même temps vu que ma thèse de fin de cycle c'était l'influence des réseaux sociaux sur le marketing très bien sur l'influence des réseaux sociaux sur le comportement du consommateur. Très bien. Voilà, j'avais le cas pratique تاعي, c'était Brandt, Algérie, et c'est là où il me dit نحب le marketing digital. Il y a aussi une formation qui est importante, il y a Facebook Blueprint, il y a LinkedIn, les formations à LinkedIn. D'ailleurs, vous pouvez avoir des certificats et des attestations من LinkedIn et Facebook. Et c'est très crédible في le domaine, mais surtout تتعلموا منهم. تعلموا كيف يديروا les campagnes ads, تعلموا كيف يديروا les reporting. Parce qu'en fait, il y a un côté statistique في les réseaux sociaux. Après, on en parlera. Mais vraiment, d'une façon générale, moi, je leur conseille إنه يهزوا من المصدر. اسكي يقدر مام واحد ما واش يقرا في المجال زعما في مدرسه يقدر يكتفي بهم نوعا ما في الماركتينغ ديجيتال كامله ومكمله يعني ماهمش زعما دي فورماسيون اللي كيف نقول لك الجارغون تاعهم ثقيل او كونترير رايحين يفهموكم هل مو تكنيك يكسبليكيوه لك دو فاسون تري سامبل دونك اي واحد يقدر يتعلم في هذا لو دومين و دو فاسون تري سامبل تري بيان دونك إكرام طونك هضرنا على لينكدين كنت حابه تاني نسقسيك اسكو مور ما تخرجتي اسكو استعملتيه هو باش لقيتي الخدمه تاعك شنو لامبورطونس تاع لينكدين باسكو كاين بزاف دي زيتوديون ولا ميم الخريجين ما يعرفوش لينكدين هاد الحاجه تحير انه بزاف ناس ماهمش يخدموا ما يعرفوش لينكدين اسكو شنو لي كونساي تمديه لهم بارابور على لينكدين LinkedIn en quelque sorte déjà il faut savoir بلي هو اللي يخدم لك البيرسونال براندين تاعك surtout في le domaine professionnel. Donc moi je leur conseille وهما يقراو يبداو ils construisent leur LinkedIn. Ils partagent les formations اللي داروهم, ils partagent des expériences, ils analysent des situations où يحطوهم selon le domaine اللي راهم يقراو فيه. Ça va aider العباد اللي رايحين يركروتيوكم باش يشوفوا l'évolution professionnelle تاعكم. خير من un CV. Bien sûr, c'est un CV digital. C'est vrai. C'est un CV digital et ça aide beaucoup. Il y a beaucoup de يحط en relation l'étudiant ou là le futur employé مع le recruteur اللي هو الشركة en question. C'est vrai. Et ça aide beaucoup. Personnellement, LinkedIn باش نكون صراحة معاك مش هو اللي لقيت به mon premier emploi. Au contraire, c'est à travers les stages تاعي parce que la chance اللي عندنا في les écoles de commerce c'est qu'on fait beaucoup de stages et j'ai fait mon premier stage chez une multinationale, mon deuxième fait une agence de marketing et mon troisième aussi. Le troisième تاع fin de cycle هو اللي خلاني نحب le domaine هذايا et je me développe فيه. Donc c'était le lieu de stage, ils ont voulu me recruter. Très bien. Donc, voilà. Mais en même temps, mon deuxième emploi, mon deuxième boulot par la suite, le guito à travers LinkedIn. C'était des annonces, Où est-ce qu'est le deuxième emploi? Le deuxième emploi, c'était une agence de marketing et d'influence digitale. Très bien. كاين سؤال اللي بزاف في راسكم وفي راسي انا تاني باسكو دوكا هاد لي دومين هاد لي ميتيي دو ديجيتال نسمعوا بزاف دي ميتيي وسورتو لي زيتيديون حابين يتعلموا حاجات يخدموها او ميم طون نسمعوا كوميونيتي ماناجر هذيك يقول لك اللي تحكم لا باج كوميونيتي ماناجر سوشيال ميديا ماناجر كونسلتونت ماركتينغ ديجيتال بصح ما نعرفوش باللي كاينه فرق بيناتهم ماشي كامل حاجه واحده دونك حبيت نسقسيك اكرام وشنو هو الفرق بين هادوما لي ميتيي دو ديجيتال هادوما اللي يتشابهوا كيما سوشيال ميديا ماناجر كوميونيتي ماناجر اي تو فات منال هي حاجه عاديه انه الناس ما يفرقوش بيناتهم خاطرش سي دي ميتيي اللي جدد ils sont en pleine croissance
ou des fois يتشابهوا. C'est pour ça que الناس ما يفرقوش vraiment بين le community manager, le social media manager, etc. Mais أنا par exemple نهضر لك على l'expérience تاعي في le consulting en marketing digital, ça regroupe un peu تجمل هاد les métiers كامل, le CM, le social media manager, le ads manager, et d'une façon très simple, le consultant en marketing digital, la première des tâches تاعو هي l'audit. Donc يدير الرقابه نتاع العميل ولا le futur client, le prospect تاعو. انا généralement ce que je fais c'est que je fais une séance de travail avant de m'engager في الخدمه مع le client. Donc نشوف l'état actuel تاع le compte نتاعو, les réseaux sociaux تاعو, est-ce que وشو هو l'objectif اللي راه حاب يوصل له, est-ce qu'il veut convertir ولا يدير une notoriété ولا يزيد في l'engagement تاعو. وشنو الفرق بيناتهم هادو؟ convertir يعني يحول هذوك les internautes il a des futurs clients. Donc, la façon de communiquer et de كيفاش يحول المتابعين ولا الناس اللي يشوفوا الحساب تاعو الى زبائن حقيقيين. فوالا دونك هذا قادر يكون ان اوبجيكتيف. داكور. لا فاصون انك تكومونيكي بها وتارجيتي بها مش نفسها انك ديري اون كومباني دو نوتوريتي. يعني النوتوريتي هي تاع الشهره, كيف تشهر, كيف يعرفوا, كيف. دونك حتى في لو طون دو كومونيكاسيون, لو طون اللي رانا نتعامل نكومونيكيو به مش نفسه. ولا اسكو حاب يدير قلت لي الفرق ثاني لونغاجمون, تفاعل تاع لو كونت تاعو. جينيرالمون تلقاي دي بيزنس راهم حابسين صافي ان بون مومون ما خدموش, ابوندوناو لي ريزو سوسيو تاعهم, و دان سول كو يفيقوا بلي لي ريزو سوسيو سون تري امبورطون ا لور اكطوال اكثر من لا بوبليسيتي اوفلاين ولا التلفزيون. الناس بزاف ولاو يتوجهوا للمواقع التواصل الاجتماعي باسكو لو كو الي موان زيلفي, تلقاي الثمن تاع التكلفه اقل من ما هو في لا تلفزيون ولا في لافيشاج ولا. دونك لي ريزو سوسيو يلجؤوا ليهم باسكو على بالهم بهم راح يكونفيرتيو اكثر. صح. دونك فوالا pour continuer زعما في لو بوين تاع لا ديفيرونس entre les différents métiers اللي هضرنا عليهم. Voilà. Donc قلت لك je reste toujours في le cheminement نتاع le consultant. La première étape قلنا c'est l'audit. D'accord. وعلى بالنا واش راح نفهموا الزبون تاعنا واش راه حاب. D'accord. Donc قال انا عندي un produit حاب نبيعو rapidement. هنايا on va lui faire une stratégie marketing. Le deuxième point, le consultant chez elle, il développe des stratégies marketing détaillées. Donc شكون هي لا سيبل تاعنا, كيف راح نهضروا معاها, لازم نديروا ان univers de marque اللي فيه le branding, l'image, le tone of voice, كل les éléments importants pour créer une image de marque forte. Un nom, le nom il n'est pas assez captivant, le logo. Donc là, on peut soit rebrander l'image تاعو شويه مخلطه, soit continuer في la ligne هذيك et l'améliorer. Donc on va développer une stratégie générale. ولا تكريها ثاني انت بالك une nouvelle marque. Exactement, un lancement. كاين des campagnes de lancement ولا كاين des clients اللي راهم في النص يقول لك كملي معنا. Donc là c'est très important de comprendre le besoin تاعو pour mieux y répondre. كيفاش تقدري تفهمي مليح le client تاعك en communiquant معاه, ينعت لي واش عنده déjà. J'essaie de voir si le produit تاعو en détail, نفهم, je fais des mood boards, j'essaie de voir ce qui se fait à l'international pour adapter. ما ننساوش بلي رانا نهضروا مع l'Algérien. Donc d'où l'importance انه رانا لازم نتاقلموا مع المستهلك الجزائري. راكي تهضري مع un Algérien, mais tu peux communiquer, tu peux oser le temps de communication les trends et tu les adaptes et tout. Donc c'est pour ça qu'il faut faire une ligne annuelle. Alors je pars du principe qu'on peut faire les grands axes de communication. Je crée les événements هذاك العام, nous نوجدوهم préalablement et on développe la stratégie تاعنا. Alors si le client il veut s'engager pour une année. D'accord. وراها on crée j'ai la phase où on va créer du contenu. هنايا يدخل فيها خدمة un filmmaker, un photographe. Donc je fais aussi ça, je prends en charge tout le côté filmmaking et editing. Je fais les montages, le traitement d'images, etc. Par la suite, on prépare un planning, ce qu'on appelle un planning mensuel. Les faire راح نديرو الكوبيرايتين, نهضروا واش كاين du storytelling, واش نحكيو لا مارك هذه لازم elle véhicule un message. Le but c'est au final le consommateur il est émotionnel.
لو بلو راسيونيل، يعني اللي يمشي بعقله في لاكت داشا. اي ماركه راهي جايتنا في راسنا، عندنا كل واحد فينا ياسوسيها الحاجه وهذيك الحاجه مدروسه، ماشي هكاك برك ماشي يوصل لك هذاك الاحساس وراه خدمه. صح. دونك هذيك الخدمه هي اللي رانا نديروها بوغ سي سكون ابل كونستروير ان ستوري تيلينغ على مارك، عندها حكايه ترويها، عندها مشاعر توصلها. دونك تو سا اون دو لو بروندر اون كونسيديراسيون كي نعودو اون بريبار لو كونتوني تاعنا في les réseaux sociaux. Après, j'ai la partie où on doit s'organiser. D'où l'importance d'utiliser des tools. Les بيهم يسهلوا لنا ميتا عطالنا كلش. ميتا به نقدروا نديروا on programme, on modifie si on a envie. Et on a les statistiques, on a les rapports تاعنا de fin du mois. Les statistiques هي الإحصائيات اللي مدهم لنا Meta Business Suite chaque fin du mois pour voir un peu l'activité de le client, la marque en question. T'as قدرتي tu atteins tel objectif. ها هما كي الإشارات ولا المؤشرات اللي يخليوك تعرف واش الحاجة la région اللي قستيها le plus, le type de client اللي قستيه le plus. Est-ce qu'il y en a plus des consommateurs femmes comme comportement d'achat تاعهم, est-ce que c'est des gens d'un statut social X ou Y, tu vois. Donc ça va nous permettre de connaître en profondeur مع من رانا نتعاملوا وكيفاه نستخدمهم d'une façon plus optimale. Ça c'est ce qu'on appelle le reporting. هذه aussi fait partie des tâches du consultant en marketing digital et il fait du community management. Donc ماشي هو هذا community manager يخليك تتفاعلي مع لا كوميونيتي تاعك à travers les commentaires, les messages يريبوندي عليهم, les stories. En gros, il dit le community manager, il est là pour faire du boom sur les réseaux sociaux, il herge l'abad et il crée avec le lien, il tisse des liens avec la communauté. Donc le consultant peut être aussi un community manager, un designer, parce que des fois on doit faire des posts pour des événements, pour annoncer sur les réseaux sociaux. En gros, qu'il يخدم خدمة agence complète. En quelque sorte, c'est ça. يعني يخدم خدمة agence. Des fois, il يقدر des campagnes influence على حسب le besoin du client. Alhamdoulilah, j'ai la chance d'avoir un bon portefeuille le domaine j'ai travaillé dans une agence d'influence, donc j'ai un bon portefeuille les influenceurs, je peux distinguer bien un méga, un micro, un macro. Est-ce que Hada il est plus optimal que l'autre? D'ailleurs, il y a beaucoup de gens, ils n'osent pas demander les statistiques à l'influenceur de peur nous ils or que non, c'est un professionnel est censé demander les stats d'un influenceur. Il chauffe, est-ce que Hada يقدر يجيب, il y a des logiciels on voit l'engagement de l'influenceur, est-ce qu'il est bon ou pas, et est-ce qu'il va nous rapporter ou pas. Mais après, tout dépend, encore une fois, le besoin du client. Les clients, ils ont des préférences à d'autres, malgré des fois, mais c'est pas tout le temps évident. Et voilà, en gros, c'est... Je pense le problème, surtout le professionnalisme côté consultant ou l'influenceur, parce que le حالة ماشي encadré. Je pense que كل واحد تقولي كاين كل واحد داخل على عمل هذاك ولا كي يكون داخل بصح ما يسيش يفورمي روحو. Parce que du coup, il y a des formations pour être influenceur ou là pour être créateur de contenu, mais ça dépend أصلاً هذيك la personne اللي يدير المحتوى كيفاش هي عاملة. Est-ce que c'est une personne اللي تقدر إنه تكون professionnelle ولا non? Est-ce que تقدر تفورمي روحها باش تكون professionnelle ولا non? Tout à fait. Non, je suis tout à fait d'accord avec toi. Donc, هنايا ناقص un petit cadrage في le domaine et des orientations. Mais Dieu merci, داروا لنا la carte auto-entrepreneur. Donc, que ce soit pour les influenceurs ou là pour les métiers du digital, les mazal ما عندهمش ما عرفوش وين يحطوهم au juste. Ils ont pensé à nous en créant la carte auto-entrepreneur. Libéra, tu peux facturer le client tag. D'ailleurs, moi, je pars du principe où je facture mes clients d'une façon, lequel on va s'engager à un trimestre ou là une année ou là même un mois.
on part sur un contrat يحميني ويحميك. Mais aussi les influenceurs, donc ils peuvent faire cette carte pour être protégés et travailler d'une façon correcte et professionnelle. يعني سهلوها لنا just اخدموا هكا قالوا لنا just بس كاينه انا وحده قبل ما ندير لا كارت ما كنتش فاهمه بيان هاد لو بوين تاع لا فاكتوراسيون هي لامبورطونس تاعها. انا وشفت مثلا انه كاينه دي مارك ولا دي زونتربريز اللي كبار ما يقدروش يخدموا معاك بلا كونطرا باسكو من بعد يسحقوا هذيك لا بروف تاع وين خرجوا دراهم يجوستيفي بهم لي زونطري دارجون ولا لي سورتي لازم اون فاكتور كي بروف وعلى هذه راح تحميهم هما ولا تحميني تحميك بيان سور باش تدي حقوقك ابخي اكزاكتومون سي اكزاكتومون صح. تري بيان. صح اكرام. دوكا انا صح كملتيش فهمت كيفاش واش يدير لو كونسلتون ماركتينغ ديجيتال بصح ما فهمتش بيان وشنو لا ديفيرونس انتر سوشيال ميديا ماناجر اي كوميونيتي ماناجر. ويعني سورتو بزاف كنسمعوا انه كوميونيتي ماناجر اللي ريبوندي برك على لي ميساج دونك حبيت نفهم بيان لا ديفيرونس بيناتهم. ان فيت جو في تسامبليفي هذه ندير لك ان اورغانيغرام نعتبروها اجونس نعتبروا عندنا اجونس تما شحال نروحوا في واحد برك في واحد ما كاش ديفيرونس في بزاف اللي كاين بزاف لي كليون اجونس عندها بزاف لي كليون داكور دونك في هذيك لاجونس عندها بليزيور بول عندها ان بول ديجيتال عندها ان بول دو ديزاين بلوتو création graphique et tout le pôle influence mais on va se focaliser على le pôle digital d'accord le pôle digital هذاك généralement تلقى le social media manager il est هنايا راهو في le haut de la pyramide عنده واحد le rôle stratégique dans le sens où هو اللي يدير la stratégie générale نتاع هاد la marque اللي راهو حاب يهزها اون شارج هو اللي راح يكومونيكي مع لا مارك هذيك هو اللي راهو زعما جاب الكليون داكور وهضر معاه كيما قلنا قبيله دار لوديت معاه فهم لي بوزوان تاعو هو اللي دار ليطاب الاولى تاع دي مارشا ولا جاب الكليون دونك هو certainement c'est pas lui c'est le responsable de l'agence mais on va prendre ça زعما pour simplifier المستمعين تاعنا دونك هو اللي راهو هنايا في لا بيراميد الفوق قلنا عنده ان رول استراتيجيك دونك هو اللي يدير لي زاكس دو كومونيكاسيون الكبار داكور تحته راح يجيو دي شيف دو بروجي نهزو تيتر ديكزامبل افري باش نسهلوها افري واش عندهم الماء عندهم الجو وعندهم ايزام دونك الشيف دو بروجي الاول راح يحكم الماء افري او ثاني يحكم افري جو ثالث يحكم افري بلوتو ايزام لي بواسون انرجيتيك. Et le premier chef de projet عنده un rôle وين هو اللي راح يسهلها راح يقسم الخدمه اللي مدها له السوشيال ميديا ماناجر ويتبع يدير لو سويفي بين لو كليون والكوميونتي ماناجر هو راهو هنايا يتعامل مع الكوميونتي ماناجر قال هذا الشهر هذا تاع رمضان راح نديروا اون كامباني كبيره على الماء ديروا لي ان مود بورد يعني شوفوا واش كاين واش راهو يتدار ان بو بارتو الحوايج اللي نسحقوهم كوليو لي حاجه باش نفهموا لونيفير تاع رمضان كيف راح نكريوه كوميونتي ماناجر هذايا il va prendre le temps de faire des recherches de voir ce qui se fait une étude concurrentielle يعني les concurrents واش راهم يديروا et là راح يوجد هذا il va faire une veille de la recherche créer un mood board باش ماركي مع ليكيب نتاعو et par la suite remonter le chef de projet. Il ne fait pas que modérer. يعني بزاف ناس يقول لك هو اللي ريبوندي على لي ميساج و لي كومونتير. C'est faux. ما يريبونديش على لي ميساج. Si, il répondait mais pas que. غير بلا هذه عنده d'autres tâches. ثاني في لي رول تاعو انه ييماجيني لو ديزاين كيف راح يديروا. À travers tout ça, il va remonter le designer. L'équipe design, كيف حاب يكون le visuel تاعي. Donc le community manager, il a un rôle opérationnel. هو اللي يكزيكوتي لي طاش اللي مدهم له لو سوشيال ميديا ماناجر سي جو سي با سي جي بو سامبليفيي تما كلي سوشيال ميديا ماناجر هو يدير سوشيال ميديا ماناجر وشيف دو بروجي سي ان بو لا ميم شوز كلي سي سا برك هما يديروا لي استراتيجي هما يحطوا لي بوين الكبار ولو شيف دو بروجي هو اللي il est en relation directe مع الكليون نتاع يديبريفيه يعاود يبعث له باش ماشي كل واحد يهضر باش ننظموا ان بو باسكو لا رانا في ان غران بول
encore une fois نمديت لك l'exemple Exemple كي نعاودو كبير. رانا في une agence ولا une entreprise كبيره. فوالا هادي باش يفهموا لا Tout à fait. رايحين يخدموا في دي زاجونس ولا دي زونتربريز Exactement. كيفاش حتكون الخدمه. ابري يدا يكون واحد اون فريلانس حيدير كلش هو وان مان شو هو اللي يدير كلش كيما انت كيما انايا. كانوا عندك دي اكسبيريونس منه من دونك هذه فيها شي حاجه تقدري تفيدينا فيها اللي قدرت منهم نرفد هاد الاكسبيريونس. تري بيان داكور دونك هذه هي اون غرو تري بيان تري بيان كومبري. دونك فوالا عندك هذايا تاني يتعامل مع الديزاين مع الديزاين مانجر يتعامل مع الديزاينر. دونك هنا هضرنا على افري او ابري يا افري جو افري دي كوردينيت مع بعضهم با فورسيمون باسكو شاك مارك الي جيري انديبوندامون ماهمش كامل مربوطين بين بعضهم. داكور دونك لو جروب سي افري مي لي مارك ديفير كل ماركه عندها لا كومونيكاسيون تاعها لونيفير تاعها لو طون اللي تكومونيكي به. سي بور سا كو ما خلط ايماجيني خلطناهم كامل درنا لي ميم شيف دو بروجي لي ميم سوشيال ميديا ماناجر اي تو تولي خلوطه. دونك اكرام دوكا حتوري لنا لي زوتي الحاجات اللي تستعمليهم بالك دي سيت ولا اللي يقدروا يعاونوا اي واحد او يخدم كماركتر ديجيتال ماركتر. اوكي دونك انايا لي زوتي سون تري سامبل نستعمل بهم. Mon meilleur ami, c'est le Meta Business Suite. D'accord. Bien les je programme, bien je gère le contenu, modifie, rectifie. عندي le Ads Manager, les campagnes publicitaires. D'accord. Donc c'est un produit de Meta. D'accord. Ads Manager. Et Cayenne CapCut. Moi, j'investis le CapCut Pro. Donc c'est un compte annuel. اللي بيه يعاونني بزاف. اسك سيتي ديجا ان شوت و ان شوت سيتو جو سوي با فان و بروميير برو باسكو ادوب بروميير برو انا يحكم لي ان بو بلوس اليد على كاب كات باسكو جو ne suis pas je trouve باللي ادوب بروميير برو سي بلوس كاميرا. داكور مي كي تعودي بلو تيليفون كاب كات برو. دونك انت تستعملي التليفون في الخدمه تاعي. وي جوتيليز بوكو التليفون مي على دوموند دو كليون j'utilise la caméra. Mais généralement, je travaille avec le téléphone. D'accord. Ou à cette occasion, ننصح بزاف ناس اللي يشوفوا بلي يقولك انا ما عنديش un bon téléphone باش نبدا ما عنديش عندي غير لو انا بديت بلو 12 هذيك عندي غير لو 12 et ben le 12 il faisait de belles choses. Il suffit de connaître les sources de lumière, les angles الملاح كيفاه تتعلمي tu le prends parce qu'en fait il faut être passionné tout simplement باش تتعلمي les tacts نتاع الفيلم ميكين ولا لا فوتوغرافي et l'éditing surtout l'éditing باش تلعبي على les angles تلعبي على la lumière تلعبي على plusieurs axes et par la suite tu développes انايا باش حتى j'ai changé le téléphone où je suis en train d'investir sur une caméra pro. Donc les outils ثاني c'est le micro. J'ai un micro professionnel, un stabilisateur, une G, une osmosis, des softbox كبار vraiment qui ont des endroits un peu sombres et j'ai la lumière manuelle اللي بها ça m'aide surtout pour certains clients اللي عندهم des produits يسحقوا une lumière particulière. D'accord. Voilà, mais en général, c'est ça. Pour les rapports, j'utilise le Meta Business Suite. Pour les statistiques aussi, on peut tout voir à travers Meta. Ça nous aide. Voilà. سهل لنا كلش Meta. Donc, Marc خمم فيه كلش et je pense qu'il nous a simplifié les choses. Très bien. Voilà. دونك هادو هما لي زوتي تستعمليهم جينيرالمون. وكيفاش تقدري تجيري باغ اكزومبل لي ديفيرون كليون اللي يكونوا عندك؟ اسك تستعملي دي تروك في اكسل اسك جوتيليز ميتا. داكور. لو بورتفوي تاعي سكي كول معاه انه يقدر عندك لو بورتفوي بيزنس وين فيه تقدري تراجوت بلوزيور كليون. داكور. un nombre infini تاع لي كليون. دونك شاك كليون وحده بعد كل واحد بلي ديتاي تاعو. بلي ديتاي تاعو. Ça c'est vraiment عليها قلت لك قبيله la formation elle m'a beaucoup aidé. Très bien. نتاع Facebook Blueprint. Ça aide vraiment باش تكوني plus organisée. Exactement, plus organisée et tu peux gérer plusieurs clients si tu apprends à gérer le temps تاعك, les outils adéquats ou l'organisation surtout. Très bien. باش يقدروا يبداو باغ اكزومبل باش ما يكونش عندهم بودجي كبير في لومينوزيتي ولا ليكليراج ولا ليكليراج بلوتو ولا لي تريبي هاد لافيس كيفاش باش يقدروا يبداو؟ sincèrement يقدروا يبداو بان تليفون سامبل
mais يلعبوا بلا lumière. Genre, j'adore la lumière naturelle. بها اللي يخرجوا les plus belles prises. C'est vrai, خير ما أي éclairage. كل وين تزيدي كل وين ça va un peu perturber. Certes, كاين des endroits sombres اللي بهم لازم tu ramènes une lumière extérieure, mais la lumière naturelle هي اللي تخرج un effet clean, un effet réel. Et donc je leur conseille avant tout ماشي d'investir في la lumière ولا في les outils هذوما, mais plutôt d'apprendre كيفاه يهزوا les prises. يستعملوا كيفاه يفيلميو كيفاه منين سي كوا لو كونتر جو منين يقدروا يتعلموا انت مثلا منين تعلمتي انا تعلمت وحدي داكوغ جو veux dire زعما photographie ما سيتي je me suis pas formée et ça fait pas longtemps d'être une petite formation في la caméra parce que là je m'intéresse beaucoup plus la caméra sur le tas تعلمت وحدي كاين تولي تشوفي حوايج وانت tu les améliores تفتشي c'est quoi le problème يعني اهم حاجه واحد jusqu'à présent je me forme et j'apprends قبيله مع le filmmaker اللي راه يفيلمي فينا دركا qui est très il est très compétent الله يبارك. J'avais un problème هذوك les lumières اللي elles perturbent في la caméra, ben il m'a montré. Donc n'ayez pas honte d'apprendre et à chaque fois يسقسي ويتعلم باسكو واحد مازال معلم. دونك هذه moi j'ai appris à le faire en tant qu'autodidacte. La photographie et le filmmaking تعلمتهم وحدي, je me suis pas formée et voilà. اهم حاجه واحد يصدم يسيي كيسيح يلقى دي بروبليم ويحلهم يريغليهم هذوك لي بروبليم. صح وي très bien داكور. حبيت انا دوكا نروح نشوف لي طاج تاعك ديريكت نشوف كنتي كتصوري نسيو ديريكت. يلا نبداو نجربوا داكور allons-y. Alors généralement ما نرفدش معايا un petit sac كيما يديروا البنات تو مينيون تو. Généralement j'ai un gros sac اللي فيه نرفد tout le matériel dont j'ai besoin. الحاجه اللي نسحقها le plus il y a le stabilisateur. Il m'aide beaucoup à stabiliser l'image. J'ai une G Osmo 6. J'ai aussi une petite boîte de lumière. Elle m'aide un peu à gérer la lumière qui est sombre, ou les produits à les mettre en avant, que je peux rajouter. Et mon téléphone. Donc, on va essayer de prendre quelques prises. Voilà. C'est très simple. La direction d'ouverture. C'est bon. Non. Un truc. Et voilà. Donc, qui m'a chauffé, on peut les modes. Je change. Il y a un double. Et let's go. مور ما كملنا الاسئله بيان سور كان لازم ماما جو مي مي او ترافاي نحكم لو ستابيليزاتور هذاك ونروح نخدم معاها ونعاونها. بون باش تعرفوا حاجه برك انه هذا المجال وبزاف مجالات في الجزائر يستخدموا بزاف اللغه الفرنسيه فيه. تسمى اكرام دارت بزاف دي زيفور باش تترجم اكثر يعني على حسب مقدورها باش ترجم بزاف لي تيرم تكنيك هادوك. تما هادوك الكلمات كانت ترجمهم باش يكونوا مفهومين كامل الناس كسوا دي زيتوديون ولا ميم تاع الليسي ولا ميم الناس اللي ماشي بزاف تما يعرفوا اللغه الفرنسيه. بصح لازم تعرفوا باللي من الافضل انكم كراكم تتعلموا هذا المجال انه تتعلموا هذوما لي تيرم وماشي تشوفوها كلي حاجه ضدكم. بالعكس اتعلموا واستفادوا منها هذه الحاجه. قد ما تعلمتوا لغات قد ما تعلمتوا كلمات وقاموسكم يكون ثري قد ما حتكونوا افضل في الحياه هذه باش تكومونيكي وتتواصلوا مع ناس اكثر بطريقه اسهل. هنايا كتشوفي جو شوت. Alors là on va commencer. Ça n'a une petite astuce toute simple. Voilà.
Donc voilà, on va faire un top view. نصوروا من الفوق. D'accord. Avoir un angle plus large. Voilà, j'essaie de ne pas bouger. باش نحكم toute la vitrine. Et هكا je dézoome. Après هنايا شوفي pour avoir le plan تحكمي زعما on veut avoir l'effet flou. نديرو portrait نحكمو un seul. هيا زعما هكا. تعبزي على هذيك الحاجة باش هو l'inconvénient c'est que ما يبلوكيش هنا. check. وما فيهش لو 05 كيما ماشي كيما الزوم. تسمى كاع لي فوتو اللي ديريهم بالتليفون تاعك. تليفون ابخي نديريهم بلايت روم ولا اوكي فوالا جو دوا دي فوا جو لي تريت دي فوا نحكم باغ اكزومبل كيعود عندي بوكو دو ماتيير نشوف لي بلو بيل بريز انا جيساي فريمون دو بروندر بلوجور ونقول وانا اللي نسحقها من بعد عليها ستوكاج تاعنا ديما بلان يس انا تنا هكا نطلع ديك الانتيغ على جال هاد الحاجه فوالا دونك هنايا ان فيت ديما سي tu serres les gens pour bloquer et les deux mains تخلي لي كود هكا نسيي سي صح vas-y هكا لي كود سيري احكي ما تخافش اوكي نحكم هنا نحكي فما هادي تفا بوجي خلي تدوري يس بقاي طلعي تهبطي انت اللي حاله بالك كيما كي as a content creator جام ترو هاد العبزه سي فري يس خلاص نسلفوني اسك وشنو الحاجات الاخرى ندير لي فيه تقدري تبدليه هنايا شتي هذا يتبع الموفمون تاع يدك داكور باسكو كي تدوري اسكو ابري فيه بليزيور مود هذا يقدر يعبز ديريكت كيفاش باش باسكو راني مدايرته بلوتوث اوكي يعني شوف تاك وهذه وشنو هذه فو با لا توشي زعما سي بور زومي ديزومي مي تفزل لي انا لا كاليتي ديماج تجي هنا جو بونس تبدلت الابليكاسيون تاعها مي انا جي ديت با بها دي جي اي ما نديرش بها داكور اوكي جو بريفير كاب كات ولا ادوب بريمير تري بيان دونك هنا عندك لما نديرو هكا فوالا essaye de faire des mouvements après ديري دي زوم ان دي زوم اوت اوكي si voilà اصلا نريغليها كده et généralement pour stabiliser je fais qu'un derrière je fais deux trucs double clic يرجع وحده voilà c'est bon on stabilise بصح شاو يزغد ما تقدريش ديري حاجه باش ما يزغدش معاك فوالا هذا هي لو سول بروبليم اللي با ستابل ا 100% داكور هذا هي اللي كنت نهضر لك عليها قبيله فيها ديما بروبليم كي صافا بس ديري وحده من فوق صافا عندي شويه اكسبيريونس من لا كرياسيون دو كونتوني تما انا ما جاتنيش بزاف جديده هاد الحاجات بصح كوميم كي تشوف باللي فوالا مع دي كليون تما ماكش تصور حاجات كيما انا دوك نصور المحتوى تاعك تصور نوع اخر من المحتوى محتوى تسويقي بحت يعني يكون تسويقي لهذيك لا مارك بالذات فوالا ابري شوفي هذا tu peux ne pas le toucher حطي يدك اوكي ما تخافيش منها يدك اوكي انت اللي تحكمي فيها ماشي هي تحكم فيك بون دي زوم زعما حابين نحكموا لو تو واش بها كيفاش ندير هكا فوالا نسي دو ديفيلي بلا عقل ولا يا ان اوتر انغل tu peux دوري كيما قلت لك من لورا تو ستابيليز هكا عندك هذايا ويس تو trop bien c'est plus sympa oui c'est bien واش نديرو هكا دور بالك نزيدوها لهم ابري ندبرو فوالا هذه هي يعني تعلمني إكرام how to be وهي تعلمني how to be influencer yes أينا تبادلوا لي رول ندير لهم المرة الجاية كونسيبت تاع day with an influencer اكزاكتومون خلاص المرة الجاية إن شاء الله هذه زيدها موراها خرجنا
باش نكملوا نصوروا دوطخ برودوي في لا غراند بوست. هنايا اللي شفت بلي صعيبه شويه باسكو كانوا بزاف ناس دايرين تما صغار تاني دي جون هكا وماشي كامل الناس محترمين للاسف. كاينه ناس اللي يجوا يعرقلوك ولا حتى يديروا تصرفات اللي شويه صعيبه انه يعني تعرقل لك التصوير تاعك. Manal, en fait, il faut savoir que مش ديما نروح عند le client. Des fois, ندوز les produits تاعو et je les shoot dehors. D'accord. Ça dépend le besoin. Exactement. Et selon aussi l'endroit le plus adéquat. Par exemple, c'est un parfum floral. D'accord. Idéalement, نجيب un bouquet de fleurs, des fruits, les notes اللي كاينين فيه ونحطهم. سواء نديرهم في الدار مع un fond ونحط des éléments pour le contextualiser. ولا نديرو dehors, c'est plus réel et c'est plus vivant. فهمتك oui. Donc, كيما par exemple Zarka, le canon semé. T'as vu, d'ailleurs, il sort super bien avec les couleurs. Le foulard tag. Tu vois, des fois, je m'inspire. Je trouve une personne, voilà, est-ce que c'est possible de shooter avec le produit ou là, les figurants. Alors, généralement, nous jette tout le tournage اللي حابين نديروه نوجدو قبل. J'appelle les figurants, j'appelle العباد اللي حنخدموا معاهم. D'accord. Ou des fois نديرها spontanément et j'essaye de mais idéalement انك توجدي le script توجدي l'univers اللي حتخدمي فيه ولا tu passes. Est-ce que انت تباني تاني في لي فيديو تاع لي كليون؟ Non. Donc là t'es contre. C'est pas que je suis contre mais des fois je me dis c'est pas nécessaire parce qu'Anna je suis derrière la caméra. Anna je dois gérer, je dois prendre tout ça en charge donc j'ai pas le temps de paraître في les vidéos. Même بالك لو كان تباني في كاع لي كليون ما توليش عنده identité. Bizarrement elle تبان في Ah oui. La voix تاعي des fois تبان donc j'essaye de garder une identité تاع كل كليون. بالك كل وحده تمدي لها اون طون سبيسيال على حسب l'univers تاعها. داكور. كيما هنايا علاش خيرتي هاد البلاصه على جال هاد لو كليون؟ D'accord. Donc en fait c'est un client c'est un parfum de niche. D'accord. De luxe et en même temps une petite touche algérienne. Donc quoi de mieux que la grande poste. On peut aussi le mettre في la Casbah, بصح c'est pas l'univers adéquat. À la Casbah c'est plus chabi, plus donc j'ai voulu garder avec la dernière fois d'être le musée de Beaux-Arts. Très bien. Oui, j'ai mis en avant tous les tableaux, les canaux en préparant à l'avance. J'ai peut-être des figurants, j'ai peut-être on a fait tout un tournage. Peut-être tu loues haka place. Exactement, je loue de temps en temps place ou je bloque la matinée pour le tournage ou l'après-midi ou là on sort dehors directement. Regarde, on va essayer de faire un shoot ensemble. نجرب واحد ou tu le fais toi. D'accord, OK. مي فريمون كي شفت هكا لو ريزولتا كيفاش يقدر يخرج في لا غراند بوست جاوني بزاف دي زيدي تاع بزاف حاجات دي برودوي اللي نقدروا نصوروهم لتما ولا حوايج اللي يكون عندهم دي كوليكسيون ولا شفتها بلي حاجه بزاف مليحه. وهنا ما تبانش مليح. Donc est-ce que tu prends les photos ou même des vidéos? Même des vidéos, mais là j'ai pas préparé un concept vidéo. D'accord. Là je vais juste shooter. OK. Mais après généralement on a un vrai concept où j'ai des figurants, où ils jouent le rôle, où on fait vivre l'expérience avec le client. Après je pourrais t'envoyer tu fais les résultats les oui, déroule déjà des exemples. OK, ça marche. Très bien. Alors voilà, un petit shoot comme ça. Je vais pas m'attarder, on dirait 1, 2 et je te laisse essayer. Vas-y. Très bien. Ça, au moins, je peux واحدة مليحة. كما جات الطوموبيل. لا ضمانال. شتي وين كان هذا التريك؟ نو الفوق. نو في لو ميليو هنايا. OK. Voilà. Alors دوكا دالتي هي درك حتي دوكا دالتي صح ديري طيفون فيلمي باش نفيلمك جو بريفير ندير تليفون نفيلمك هنا صح جاهي اسورتي معايا جوستومون احكمي صح حتصوريني معاها كتكملي معايا صح. Alors Manal, c'est assez facile. Oui, c'est beau, j'aime trop cette demande. Là, c'est bon. Déjà, bon, حبيت ندير marketing mais يقولوا لي قراي شويه comptabilité اكثر donc j'hésite entre marketing ou comptabilité. بعد نصرف فيها.
بونس تخرج شابه. ارجعي بونس خرجت مليحه. Attends, reste comme tu veux. En plus, ça match super bien avec le foulard تاعك. شتي L'élément de décor. عندك شوتينغ خلاص. تاعك تاع الصح. بون هي كنا حابين نروحو نشوفو لي زوتر كليون تاعها في دي زوتيل، في تما نروحو نشوفو التصوير كيفاش يكون في ان اوتيل، التصوير كيفاش يكون في بروموسيون ايموبيليير. تما عندها بزاف دي كليون من كيما قلت لكم من قبل من دي دومين ديفيرون، بصح من مجالات مختلفه. اسفه جدا على الفرنسيه باسكو هذا وين جيت من التصوير هذاك. تما قعدت لي شويه في راسي. وما تنساوش ثاني بلي نقرا في اون غراند ايكول، في ايكول دو جيستيون ايكونومي نوميريك، وين نهضروا بزاف وين نقراو بزاف بالفرنسي وبالانجلي. دونك اسفه جدا حنعاود نضبطي روحي سناو. دونك قلت لكم هي تخدم مع مجالات مختلفه، في يعني ماركات من مجالات ودي سيكتور ديفيرون. دونك كنت حابه وكنا حابين نروحوا ليهم، بصح للاسف كانوا مشغولين ما قدرناش نصوروا تما تاني. دونك حنخلي لكم دي باساج معاهم. بصح هنا الحاجه الشابه سبحان الله جانا انا بريفيو ما قدرناش نديبلاسيو البلايص واحد اخرين. سبحان الله فاتيك البلاصه بالذات خممنا نروحوا لا كاسبا. على بالي عبالي ما كون فاهمين والو. شتي لي دو كوتي نشدهم هكا هكذاك ندير لك هديه. هكا حطي شدي هكا دور باسكو الكاميرا فيك توصل من بعد تلقي ديك تشوفي وهذه ديك من داخل. انت شوفي المزوجه بكري كانوا يغطوا لها هذه تغطي هذه تغطي لا شوفي داشين. داكو اللي ماشي مزوجه تخلي هذه وتخلي لا شوفي داش طلعي لها لا بس كي عندك هاوليك سي بون واصله درتي تتبع. كانت افضل ديسيزيون ديناها باسكو كي رحنا لا كاسبا باش تشوفوا فريمون تسلسل الاحداث ما كانش ابدا متوقع. ما كناش دايرين له حساب. كانوا عندها دي برودوي اللي جايين فيهم تيم شويه تراديسيونيل، شويه حاجه شعبيه، حاجه تما كان لازم لها لو كادر معناتها المحيط اللي كان لازم نصوروا فيه يكون عنده طابع شعبي. تما بها خيرنا لا كاسبا. سبحان الله كي كنا نمشيو تما شفنا الحايك قلنا علاش لا وهاد الحاجه ما كانش عن بالي بلي كاينه من في رمضان. باش نفكركم نهار تاع التصوير هذا كان في رمضان. دونك فريمون الحمد لله. عبالي لازم تشجعونا انه نديرو بزاف دي زيفور مي سيتي بيان اون فيت سيتي بيان. ما كانش عن بالي بلي في رمضان تاني كاينه تاع تقيس الحايك ولا باسكو بزاف ما يخرجوش في رمضان يديروا هادوما الخرجات. ايبان تقدروا تروحوا وتسيو الحايك في رمضان وتكتشفوا شويه لا كاسبا. برك ما تقدروش تاكلوا للاسف. بون هنا رانا في ان اوتر بلان باش نشوفوا ان اوتر تورناج اللي تحق ديرو اكرام. دونك هذه باش نسقسوها وشنو هما الصعوبات اللي تتلقاهم في الخدمه تاعها. اكرام فوالا دونك اون فري لا بدلنا كاريمون البلاصه. بزاف عجبني الحال كي سيد الحايك باسكو جو فريمون كنت نستنى النهار اللي نروح فيه وما كانش عندي. كان كل مره كي يفرغ نهار تاع قرايتي ولا نقول عندي تورناج تاع بودكاست تاع هكا. دونك هاد المره صح فرحت بزاف. وقولوا لي نتوما كيفاش خرج عليا. اسك خرج علينا الحايك ولا لا؟ سورتو انا تعرفوني موالفين بالستيل تاعي. اسك خرج عليا شباب ما كناش ميم با دايرينها في راسنا لا ني هادي ني لا امبروفيزاسيون. وكي انا نمشي قلت لها سا سري بيان. شفنا واحد الحاجه هكا بالحايك قلت لها سا سري بيان نلبسوه ون مي اون افون لي برودوي تاعنا. دونك لا on est dans un autre shoot et on va mettre en avant d'autres produits beaucoup plus traditionnels beaucoup plus اصلا كنت حنسقسيك اكرام على لي زانكونفينيون ولا الصعوبات اللي تقدري تلقايهم في هذا العمل سورتو كي تصوري برا. مي اصلا دوكا كيما شفتو تكوبا تصوير بالخف باسكو جازو ناس نسقساونا واش راكم ديروا. من جهه كاينه المحترمين بيان سور يهضروا بيان اي تو مي كاينه اللي لا. دونك انت حبيت نزيد نسقسيك اكثر وشنو هي الصعوبات اللي تلقايها في الخدمه تاعك. سورتو كي نصور لبرا هذا سي صعيبه باسكو دي فوا واحد مره دي زونفون هزوا لي تليفون وهربوا به وليت نجري وراهم. دي فوا لو تليفون يميل ميم لو ستابيليزاتور كاين دونك لازم تعاودي تحبسي وتعدليه بور كونتينيو لو تورناج تاعك. كاين بوكو دانكونفينيون في هذا لو كوتي سورتو كون تي سول. مي كي تعودي مع وحده ولا اون بيرسون اللي تاد ولا واحد سا سرا بوكو بلو فاسيل دو سبارطاجي هاد لي طاش. مي ابري كاين هذوك الانظار تاع برا تاع
تاع واش راكي ديري واش راهي تصور واش راهي صوريني انا صوريني هذيك تاع باين نتايا تاع فوتوغراف صوروني اي مي ابري بلوتو لو كوتي فان ça dépend la personne فاش تجي تهضر معاك tout à fait كاين اللي تركادريهم باسكو عباك بلي يفون ديباسي لور ليميت ولا وكاين اللي فوالا tu le prends d'une façon plus simple هكا ماشي باسكو كاين لا كيوريوزيتي avec bienveillance exactement كاين لا كيوريوزيتي تاع الناس et aussi il faut avoir هذاك المايند تاع on s'en fout on est en train de travailler on s'en fout du regard des autres باسكو كاين بزاف ناس يتكومبلكسيو كيقعدوا يخدموا برا ويقول لك انايا ويشوفوني والناس surtout quand tu sais que ماكش ديري عفسه زعما نقولوش مخالفه للدين ولا زعما نقولوا العادات فوالا بون ابري ça dépend العادات ça dépend وي تاني toujours mais voilà après قلت لك faut vraiment se focaliser على الخدمه تاعنا انايا كي نبدا نخدم جوبلي tout autour tout en restant vigilante bien sûr parce que كيما قلت لك مره هربوا بالتليفون قاعده ندير في ترند قلع بالتليفون وليتي دي ترند وليت انايا ترند فوالا اون غرو سي كوم سا هذه هي ولي دوكا واش حتصوري لنا دركا راح نصوروا ان برودوي سي دي كومبليمون اليمونتير دونك فو كو سي رمضان حنبداوها بالتمر دونك نحليوها بالتمر اي on passe à un autre endroit في لاكاسبا وين نقدروا on les met en avant et on les shoot c'est du miel كاين دي l'huile de nigel des produits comme ça et on va les mettre en avant donc au lieu نصورهم عند le client directement j'ai préféré نخرجهم لبرا et leur donner une âme parce que plus تحطيهم في l'extérieur في le cadre تاعهم plus ça rapporte. Très bien, voilà. D'accord, let's go. Let's go. خرج مع الكولرز تاع هذا والخمار تاعك. حقنا النهاية تاع هذه الحلقة دونك حسب التفاعل تاعكم نشوفوا إذا نزيدوا لكم معلومات أكثر وأكثر على هذا المجال إن شاء الله تكونوا استفدتوا ما تنسوش تخلوا كامل لي زافي تاعكم ودي كيستيون واحد اخرين بالك عندكم على هذا الدومين في لي كومونتير واذا تاني عندكم دومين واحد اخر حابين نكتشفوه كيف قولوا لي تاني نزيدوا نشوفوا إكرام كيفاش تكمل الشوت تاعها ونختتموا الحلقة. خير نسي انايا فازي نسمع هاكي تليفوني لو كان جاك ثقيل نعطيك واحد خفيف باش تقدري تصوري خير. معليش اوكي فازي. هذه كانت الحلقه تاع اليوم ان شاء الله تكونوا استفدتوا وديتوا اكبر معلومات اكبر قدر من المعلومات في هذا الوقت القصير اللي ما يوفيش حق إكرام وما يوفيش حق المجال. بيان سور حنا سينا نديروا بزاف معلومات فيه على القرايه على كيفاش واحد يطور نفسه فيه على كيفاش مثلا نقولوا كيفاش يكون تصوير شنو هو الاجواء وشنو باسكو بزاف كانوا بزاف غموض في هذا المجال في الاسماء تاع المناصب تاع العمل في هذا المجال تسمى سيت نحي الغموض على قدر الامكان. اذا مازال عندكم دي كيستيون في نفس المجال وعندكم حاجات اكثر حابين تستفادوا من إكرام فيهم نخلي لكم لي كونت تاعها في لا بوات دو ديسكريبسيون في صندوق الوصف لو كونت تاعي اوسي بصح تاني جو فوز انفيت كش يقولوا يا ربي ادعوكم انه تكومونتي وتخلوا كامل الاسئله اللي عندكم في هذا المجال لانه شفت في لا فيديو اللي فاتت كي درت مع المهندس بزاف كانوا انتريسي بمجالات تاع التسيير والاقتصاد. اي بان هذا مجال من مجالات التسيير والاقتصاد يعني اللي يديروا شعب التسيير والاقتصاد ولا يروحوا في هذا المجال في لافاك هذا واحد منهم. دونك كيما شفتوا اليوم إكرام قرات في اشو سي ار جي اللي كاينه في قليعه. دونك انا واش نقول لكم خلوا كامل لي كيستيون اللي عندكم لتحت باش منها بالك بوركوا با نزيدوا نجيبوا إكرام مره واحده اخرى في بارت 2 ونزيدوا نسقسوها كاع لي كيستيون اللي عندكم وثاني نشوفوا مجالات اخرى اللي نديهم على حسب لي كومونتير تاعكم. ما تنسوش تبارطاجيو لا فيديو تخلوا لايك وتتفاعلوا معها باش تلحق لاكبر عدد ممكن من الناس. شكرا جزيلا ونتلاقاو في حلقه الجايه.